Salam alaikum. Fin de la vidéo, غادي نشوفوا le chapitre numéro 4 du roman Il était une fois un vieux couple heureux de Mohamed Khaireddin. Le chapitre commence par la conversation de Bouchaïb avec sa femme. هذا الفصل كيبدا بواحد المحادثة بين بوشعيب والزوجة ديالو اللي فيها كيهضر ليها على ديك لا فيت دو ساكريفيس كي سي باسي على موسكي. كيعاود ليها كيفاش دازت لا فيت وكيعاود ليها على الأضحيات اللي داروا اللي ضحاو ils ont sacrifié de bœuf etc. Ensuite ils ont parlé de leur voisin Ahmed كيهضروا على الجار ديالهم اللي سميتو Ahmed qui est un homme très violent et duquel on n'ose pas s'approcher حتى ما كيقدر يقرب لهاد أحمد. علاش؟ حيت عنده واحد لو كاركتير اللي هو صعيب وكان معروف بأنه عنيف. كاينين كاع شائعات اللي كيقولوا بأنه ديجا قتل شي حد ولا بزاف ديال الناس سورتو قبل الفترة ديال الاستعمار. الوغ هاد البداية بالنسبة ليا il n'est pas importante. Pourquoi? Parce que comme on dit c'est ensuite qu'on va arriver aux choses sérieuses. يعني من بعد هاد البداية هذه Bouchaïb va parler de la colonisation. Donc il va faire une sorte de retour en arrière. Il va se rappeler de sa jeunesse. غادي يتفكر الشباب ديالو، غادي يتفكر دوك la souffrance qu'il a vécue durant la période coloniale. في ديك الفترة ديال الاستعمار الفرنسي اللي كان في المغرب. Alors en buvant son thé et en fumant ses cigarettes, Bouchaïb se rappelle de la période coloniale. كان كيشرب الشاي ديالو وكيكمي السجائر وكيتفكر هذيك لا بيريود. Donc il se rappelle également des circonstances qui l'avaient conduit à s'installer dans le village. كيف ما قلنا هذوك الظروف اللي كانوا صعاب وديك لي فيل اللي كانوا كيشوفوا بزاف ديال لي فيولونس، بزاف ديال الاعمال اللي هما عرفتوا كيفاش كتكون الحرب، كيفاش كيكون الاستعمار. الوغ بوشعيب الى فوي سي فيل مورتريير. دونك هرب من هاد المدن اللي كانوا دمويه واللي كان فيهم الاقتلاء etc. Donc il a raconté également à sa femme pour la première fois, je souligne, qu'il avait été en prison. Donc كيعاود ليها كيقول لها اول مره كيعترف لها بانه il a déjà fait la prison. داز كان déjà captif dans une prison، كان في الحبس. Et c'est pour la première fois comme j'ai dit. هذه أول مرة كيقولها للزوجة ديالو. Alors bien évidemment هاد لي سوفونير اللي كيتفكرهم بوشعيب هما شي حاجة اللي ماشي مزيانة، شي حاجة اللي خايبة. C'est plutôt négatif. Pourquoi? Parce qu'on trouve dans le texte هاد l'expression هذه cette brusque escapade dans le passé avait rouvert certaines plaies. دونك هاد الذكريات اللي تفكر بحال الا حلو بعض الجروح اللي هو ديجا كان كيظن بانهم تسيكاتريزاو، ولكن منين تفكر دونك عاود هاد الشيء كيف ما كنقولوا سي ان موفي سوفونير، شي حاجه اللي خايبه ماشي ان بون سوفونير. بوركوا سي ان موفي سوفونير؟ حيت كيهضر على ديك لا بيريود اللي كيف ما كتعرفوا كانوا منتصرين فيها بزاف ديال الحوايج اللي هما خايبين وكيهضر عليهم دايوغ. و parmi ces choses là je peux citer les maladies. Il y avait une épidémie كان واحد الوباء le typhus qui a ravagé les Marocains à l'époque. Alors قلنا les maladies. Il y avait ما كانش النظافة، il y avait les poux يعني كانوا الناس فيهم الجمل كيف ما كنقولوا. il y avait la misère، la famine كانت المجاعة etc. وكانت aussi la sécheresse، كان واحد الموسم اللي كان فيه الجفاف ولا واحد المجموعة ديال السنوات اللي دازو كان الجفاف في المغرب زيادة على l'occupation، زيادة على la colonisation. Donc vous pouvez imaginer. Donc on a dit il y avait la sécheresse et on exportait les céréales vers l'Europe. Donc اللي كانوا مكلفين دوك les Européens les Français كانوا كيصدروا دوك الحبوب وجميع دوك
جات الفلاحية لأوروبا. Alors هاد لو chapitre ولا plutôt هاد لو passage اللي هو très important في هاد لو chapitre, il peut se considérer comme un témoignage historique. يعني à travers le récit, à travers la narration, من خلال هاد القصة اللي كيعاود لينا كيشهد على واحد الحقبة زمنية, كيعطينا حتى لو بوين دو في, وزعما il prend position, وبأنه ضد لا كولونيزاسيون. وهادشي كنفهموه من طريقة الوصف ديالو. دونك هنايا في هاد ليكستري هذا عندنا واحد ليكستري اللي هو نقدروا نقولوا اونغاجي. علاش؟ حيت سي ان تيموانياج, سي ان تيموانياج هيستوريك و il montre l'implication du narrateur. يعني حتى هو معني بداكشي, لا كوز دو لانديبوندونس ولا لا كوز ديال لا لوت contre l'occupation, contre la colonisation. راه سي ça intéresse le narrateur. وهنا فين كتكمن الأهمية ديال لو كاتريام شابيتر. Bien. Donc, à la fin du chapitre, Bouchaïb et sa femme conversèrent un long moment sur les rapports que peuvent avoir les humains, les êtres humains avec les animaux. هضروا على العلاقة اللي ممكن تجمع الإنسان مع الحيوانات. وشافوا المثال من راسهم, حيت هما ils affectionnent ces animaux-là comme s'ils étaient leurs enfants. كانوا كيتعاملوا معاهم بواحد الطريقة مزيانة, وبحال إلا كانوا هما واحد الأطفال عندهم, فيكو هما ما عندهمش لا بروجينيتور كيف ما قلنا, ما عندهمش الخلف, ما عندهمش الدراري. Alors, la femme se désole de l'absence de la progéniture, وبحال قلتي ديك الزوجة ديال بوشعيب كتطلب السماحة من الزوج ديالها حيت ما قدراتش تنجب الأطفال. مي بوشعيب لا كونسول, كيواسيها كيقول لها بانه راه سي با غاف, حيت بزاف ديال الانبياء وبزاف ديال الناس اللي هما صلحاء ولا كنعتبروهم صالحين حتى هما ما كانوش عندهم الاطفال. دونك il lui a cité les noms des prophètes qui n'avaient pas d'enfants. وهنا كيسالي لو 4e chapitre.